ਖੁਸ਼ਾਨੀ ਵੇ ਅੱਜ ਦਰਵੇਸ਼ ਖਾਨ ਤੇ ਦਰਵੇਸ਼ ਖਾਨ ਦਾ ਬਾਲਕ ਸਾਹਿਬ ਅੱਬਾ ਸਾਈਂ ਬਾਬਾ ਸਾਈਂ ਆਏ ਖੜਨ ਔਰ ਸਾਜਦ ਖਾਨ ਔਰ ਅਸਾਂ ਗਰੀਬ ਨਵਾਜ਼ ਸਾਰੇ ਦੋਸਤ ਅੱਜ ਸ਼ਾਦੀ ਏ ਦਰਵੇਸ਼ ਖਾਨ ਦੇ ਕਜ਼ਨ ਦੀ ਸ਼ਾਦੀ ਏ ਦੋਸਤੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਗੋ ਵਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਨਿਜ਼ਾਮ ਹੀ ਨਿਕਲੇ ਸੂ ਅਸਾਂ ਯਾਨੀ ਕਿਆ ਕੁਝ ਸਾਰੇ ਸਰੇ ਕੀ ਕਲਚਰ ਨਾਲ ਕੀ ਕਿਹੜੇ ਤਰੀਕੇ ਯਾਨੀ ਅਸਾਂ ਸ਼ਾਦੀ ਅਟੈਂਡ ਕਰਨ ਦੇ ਪਏ ਜਾਂ ਮਹਿਮਾਨਾਂ ਦੀ ਸੇਵਾ ਜਿਤਨਾ ਸੀ ਸਕਦੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸੋ ਸਾਰੇ ਦੋਸਤ ਕੋਈ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਹਿੰਮਤ ਕਰ ਦਿਨੋ ਹਾਂ ਰੋਟੀ ਤੁਟੇ ਨਾ ਚਲਾ ਦਿਓ ਰੋਟੀ ਹਿੰਮਤ ਕਰੋ ਬਾਬਾ ਬਾਬਾ ਸਾਰੀ ਸੰਗਤ ਆਉਣੀ ਆਪਣੀ ਟੀਮ ਨੂੰ ਪੈਣਾ ਪਈ ਆਪਣੀ ਟੀਮ ਵਾਸਤੇ ਪੈਣਾ ਪਿਆ ਲੇਕਿਨ ਰਹਿਤੇ ਹਨ ਨਾ ਇਹ ਕਲੂ ਵਾਸਤੇ ਪੈਣਾ ਪਿਆ ਕਲੂ ਵਾਸਤੇ ਦੇਖੋ ਡਰੈਸ ਯਾਰ ਪਾਤ ਕਿਨਾ ਪੈਣਾ ਖੜਾ ਤਾ ਗੁੱਪਾ ਮੋਟਦੇ ਹੋ ਉਹ ਇਹ ਕਿਨੋ ਉਹ ਪਾਵਾਂ ਜਨਮ ਮਿੰਤ ਬਹਿੰਦਾ ਚਾਹੀ ਤੇਰਾ ਹਾਂ ਕਰ ਦਿੰਦਾ ਓਏ ਚਾਹੀ ਜਾਂਦਾ ਪਾਵਾਂ ਤੇ ਉਹ ਮੈਂ ਕੋਈ ਇੱਕ ਜਣਾ ਆ ਮੈਂ ਰਾਜਸਥਾਨ ਦੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਕੋਈ ਪਤਾ ਕਰ ਨਵੇਂ ਕਲਾਉਣਾ ਹੈ
اے سے استاد پکاون والا ہی بے ساری دعا ونجو نانا بابا صاحب ونجو بڑی بہترین گلا فاس کلاس تحفہ تھا ہیں تحفہ تھا اللہ جان کو دے ہیں نڈے تحفہ تحفہ آ نہیں واہ تو کم غلط بیٹھا کرے کیوں آ چکھدا پے بلو چکھا نہ میں کوئی بال نہ کھاوے یہ مقابلہ ہے مقابلہ ہے کھاوے کما دوہاں دیکھا ایک بوٹی ایڈو چا بھی اوڈو چا ایک ایڈو چا بھی اوڈو چا اچھا ٹھیک ہے ویلے میں نے ادھر توکنے گن سا کالو کا ہاں با نہیں ادھر گن سا ہے نہیں ادھر مادا پے با اور نہیں ادھر گن سا بس نہ کرو ہن کام ہن بھاویں جتنا کرو میری تمنے خراب ہے میں بڑی بس جتنا کرو اتنی نہیں دے دیو شروع تھی گئی درویش جہون تو میں تو ہا دئی ہاں یہ چکل پیس کا پھر ہاں اج راج کے اب کھنا بیٹھا اٹھ جانے والا منگی کیسے نہ کیوں نہیں سب برادری کنے پہلے تو کھا دیا کو ختم کرو جلدی جا جا اے ایک نہ بچے کوئی چیز برادری ٹائم رلیا ودے ہیں ہاں اس کی دکھا نکلی منٹ بار برادری آوے جو سے تھا کہنا ہوں اس چاہ پیتی ہے دروازے اچھا بھائی ابا انٹر تھی ہاں کتے جی انٹر تھی دیکھا چکر ہاں دیکھا یہ چیک کرا انٹر کی تھا دیکھا با یہ دیکھو اتیاس نہیں ابا نا با یہ تھی نا کو دیکھا اے اپنا اے اوے تیار دکھا ہا دے گا جا ہا با اے چاہیے چا اے گنو ماشاءاللہ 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 بسم اللہ سبحان اللہ سبحان اللہ یا اللہ ہی بکرے ہاں ہاں ہی ہائے ہاں پہلے ایسا کھاؤں دے سن نا نا پہلے مہمان کھاؤ سن اپا پیچھے کھاؤ اچھا ہائے ہائے ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ چشمے دو ڈولا ماشاء اللہ اللہ جیکو دے دے اللہ دے دے ساکو دے دے اللہ جیکو دے دے ہر مسلمان کو دے آمین آمین اللہ خوش آمد آمین ماشاءاللہ چاہے
ਖਾਦ ਨੇ ਕੋਈ ਅਮਲ ਸਾਏ ਅਮਲ ਸਾਏ ਹੈ ਹਾਂ ਅਮਲ ਆ ਮੋਟ ਕਵੀ ਮੈਂ ਕੋ ਸ਼ੂਗਰ ਮੈਂ ਕੋ ਨਾ ਖਵਾ ਹਾਏ ਹਾਏ ਜਿੰਨ ਤੇ ਕੋ ਸ਼ੂਗਰ ਹੈ ਖਾਓ ਸਕੂਨ ਨਾਲ ਖਵਾ ਕੇ ਆਪਣ ਸਕੂਨ ਨਾਲ ਬਾਇ ਕੇ ਹਾਏ ਹਾਏ ਇਹ ਚਾਹੇ ਬਾਬੇ ਸਵਾਲ ਪਕਦਾ ਭਾਈ ਹੈ ਇਹ ਕੀ ਹੈ ਵਾ ਚੱਕ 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 ਨਾ ਦੇ ਵੇ ਸਿੱਧਾ ਰੱਖ ਹੱਥ ਨਾ ਪਕੜਿਆ ਸੀ ਨਾ ਭਰਾ ਕੀ ਬਾਗਦੀ ਸੀ